مسواک خشی مسواک مگه دا حضور پاک مبارک اخیری عمل مسواک بی بی عائشہ صدیقہ فرمائی وی زما سینے تے ڈڑا والے وا او دے کے زما رور راغ عبدالرحمن و بیدہ سواک لار کے داس کے مسواک وی رسول اللہ مبارک دا سے پشاق پتاو کتا وی دا پویشم وی میں دا اللہ رسول مسواک تم لکی گی وی سر مبارک اوڑا خو اے نعم جی وی ما غطا عبدالرحمن مسواک را وی ریکم وی لکلکو ما وی اولینوہو لکا یا رسول اللہ نرمیکم وی سر مبارک اوڑا خو جی وی مسواک من آواغش پخلکی میں پیچھے گناو لگول نرم میکم پوست شو وی حضور پاک مبارک لمی ورکم وی قسم دی دا سے خکلی مسواکی مگا کہ دا سے مسواکی پا جون کی جتنو مگلی وی مالا واپس راکم بی عائشہ سونو خیارا دا وی ما زر پخپل خلکی وو وی زر اغا بختور بیم چی اخیر وقت زمو دا حضور پاک مبارک لار خدا یوزے کردی زما مگل مسواک اغیو مگو دا اغوی ما اوی بد دینا پس روح لار دا دی دنیا نا بل جہان تے سفر نو دا پیغمبر مبارک پا مسواک وخو دیر زیاد پہ مسواک مگو و بی بی عائشہ وی دمرا مسواک پہ مگو چوی ما وی دار نغاخونو نبس مسواک کی دیر زیاد فیدی دی دیر غاخون صفاکی او نسوار غاخون خیرنی مسواک غاخون سپینی نسوار خڑی مسواک اورے مضبوطی نسوار اورے کچکی مسواک دا خلی بوئی ختمی بدبوئی او نسوار دا خلی بدبوئی پیدا کی مسواک کی بدی لارا پاکی نو دی خیٹ تا بصفا لارا دی او نسوارو کی بدی لارا گندشی نو خیٹ تا بخراب لارا دی نو گورا دا مسواک مقابل شیر زان بدی ساتے خواہ خشی ندی زمون طالبانی ما چه یواز عوامنا ما یوزل پا درس کیوے میں قرآن شریف کے اللہ فرمائی وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ چی جنت کی سغوار خدای بیدر کئی او چی پڑھ کی دس تیری گی اللہ بیدر کئی یو طالب را پسی چٹ رو لے گوی نسوار با پکی ملاوی گی کنا ما اینا پا جنت کے نسوار نا ملاوی گی او نا پا جنت کے نسوار و ڈبالیشتا او نا پا کی تماکوشتا او نا پا کی رشتا دغی نماجون مرکب دیگا تماکوی را دینا جوڑے گی وی تا چی اسوی چی سغوار خدای در کئی نو کم زمون علتا شنڈاو گری گی چی خدای یو چنڈے نسوار ماوی کم شی چی جنت سر مناسب ندے دا غی شوق بدا چا پڑکی ندے دا دیرو مسئلو جواب شوق کم سی سر چا دا خوبا دیر خلق غواری یرا کب یاد تنگی تلارم دا خبری لاری کسی میولی تنگی منگی بنی دا شوق بنا ندے او خشتا لکان بدا خلق و خدمت کئی که انہن الیاقوت والمرجان بدا چا پنیت کی بدا غوی تا غلط سوچ ندے پردے خز کتو تا بدا چا شوق و سوچ ندے چی کم سیز جنت سر مناسب ندے اب بالکل دا چاڑکی ندے نو ماوتوی بالفرض لکا خبر دا پرس کو بالفرض کا خدای پاک تا اجازتو غفتو فرشتے وی چی خدا نسوار واچا شتا خونا پا فرض محمول لاری بکم دیتو کہ جنت کی خدا لارو انتظام نشتا نو ماوی لارو لبے 400 دیتا راکو دے گی 400 خو بدے غا وقت کی نی خشی ندے خوا مسواک مگے سنتو باندے عمل کرے تبلیغ سر وخو لگوے سسٹم پم ٹک شی سنتو سر برابر شے انشاءاللہ سنتو پابند بشی دیر خلق پوڈر اسکل خدای تبلیغ دا برکت سامتا دیر پیمیان و پیمون پری خوانا دیر خلقو او نارواو گناہونا بے کل چی لارد خدای پاک برابر کن نسوار پکی سی ٹک بشے